alaikum. My name is Mohammed. My father name is Mohammed. My caste is Khoso. Today my topic is respiratory system. He present ٺاهيو آهي جيئن اسان هن ٽاپڪ کي آساني سان سمجهي سگهون. بيڪار مادن جي جسم مان ٻاهر نڪرڻ واري عمل کي نيڪال جو عمل چئبو آهي. نيڪال جي عمل جا ٽي طريقا هوندا آهن. اسڪن، اسڪن جي ذريعي پگهر نڪرندو آهي. لنگس، لنگس جي ذريعي اسان ڪاربان ڊاء آڪسائيڊ ڪڍندا آهيون. ڪڊني، ڪڊني ذريعي يوريا نڪرندو آهي. يوريا کي ليور پيدا ڪندو آهي. يوريا هڪ اهڙو زهريلو مادو آهي جيڪو رت سان ملي ويندو آهي. اها رائيٽ ڪڊني يا ليفٽ ڪڊني آهي. وين، وين هڪ اهڙي رڳ آهي جيڪو رت کڻي ايندو آهي جنهن ۾ يوريا شامل هوندو آهي. رائيٽ ڪڊني ۾ موڪليل ليفٽ ڪڊني ائين صاف ڪندي آهي مثال جي چانهه کي ڇاڻيندا آهيون پتي ڇاڻيندي چانهه اسان جي ڪپ ۾ ڪڊني ائين رت کي صاف ڪنديون صاف رت آٽي جي ذريعي مٿي جسم ۾ ويندي آهي. يوريا سان پاڻي ملندو آهي اهو يورين ٿيندو آهي پوء يورين ۽ ٽيوب ۾ ايندو آهي ان کان بعد اهو مثاني ايندو آهي مثاني ڪجهه ٽائيم اسٽور ٿيندو آهي مثال جي اسان جو اسٽور روم هوندو آهي اسان اتي ڪچرو اڇلائيندا پوء اسان ان کي اڇلائيندا آهيون ائين ئي ڪجهه ٽائيم مثاني ۾ اسٽور ٿيندو آهي پوء يورين ٿيندو آهي نيڪال ٿيندو آهي.